الحمد لله الحمد لله الذي نجانا من القوم الظالمين والصلاة والسلام على سيد الرسل وأفضل الرسل وأجمل الرسل وخاتم النبيين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أستفتح بفضلك وكرمك بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون وقال قائدنا الأعظم رسول الله صلى الله عليه وسلم خياركم وأفاضلكم من تعلم القرآن وعلمه أو كما قال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. درود الشريف. اللهم صل على محمد كما صليت على معزز حاضرین کرام، علماء کرام،
اور ددی علاقی غیرو پختنو مسلمانانو او پردنشینو باحیا خویندو میندو نن نهم تاریخ د جمادی الاولی سوار لسوا سلور سلوختم ہجری ستاسو پدی جامع مسجد کی دو قرآن کریم پا مناسبت یو دینی غنڈا او اجتماع مقرر شویدا مانا وڑاندے لوی لوی علماء کرامو دیری مدللی درنی خبری وکڑی مانا رسوم انشاءاللہ بیان کی گی مختصر وقت دپارا ستاسو وړاندې حاضر شوی ما د ټولو اوریدونکو په حضور کې درخواست دی چې د زړه غوږونه کلاو کړي. الله وی ان فی ذلک لذکرى لمن كان له قلب او القى السمع وهو شهید. د دین د خبرې نه با فائدہ هغه سړی علي چې هغه زړه او مزغو سره حاضر وي. داسې خلک به د الله د پیغمبر مجلس کې بناستو خو د مجلس د آداب و خیال میں نو نا مجلس پا ختم شو اگی تبا خیر و برکت ملاو نشو نو چلا بڑل یو بل تبیوی ماذا قال آنفا یردا سیوی زخوارو پوی نشو ما نو چی مونگ راغلیو کور دکان پٹے کار روزگار دی پری خیرے نو چی زان سر جولے کی سزا کور تا یو سی شاید چی دا خبرہ زما استاد دنیا و دا آخرت دا کامیابی ذریعہ گرزی دا اللہ رب کریم دیر نعمتون دی پا مونگا و تاسا در طولونا لوی نعمت آغا پی جندل پکار دی دور کی کہ یو سڑی اللہ پیسی ورکے نو دل دا نعمت کاری کچالکانے ملاو شویلے نو دل دا نعمت کاری کچالا بادشاہی ملاو شویلہ دل دا نعمت کاری کچاکور کی زویو شو ویرد اللہ نعمت دے راشا دا سے پلاران در توخے ما چی دا بچونا پسروستر گو جاڑی تاہوی چی بچے دا اللہ نعمت دے کترے چی دا گاڑے دا اللہ نعمت دے نو دا یورپ سپی پدا سے گاڑو کی گرزی چی زما استاد ملک وزیر اعظم پکی نشی گرزے دے قسم و خیال کہ بنگلہ نعمت وی نو دا نعمت پا اللہ کافر لور کرے کہ بادشاہی نعمت وی صرف نو بادشاہی خو دا فرعون اموا دا نمرود اموا
نظمائی عزتمند و نعمت پی جنا نعمت وی ستا حضرت یعقوب علیہ وعلا نبینا افضل الصلاة والتسلیمات واقعہ امام قرطبی رحمہ اللہ نقل کرے دا یعقوب علیہ السلام نا بچے پہ درکش یوسف علیہ السلام بے درکش جڑاگانے اکڑلے د فراق او د جدائی یو اگد سفر تیر کو یو دور دا سراغے چی بچے پیداش زیر رالو بابا یعقوب علیہ السلام ناس دے زیر والا ورطوئی چی بابا مبارک شاہ ستا بچے یوسف علیہ السلام جوندے اور جوندنا بادشاہ وقت دے لیکن بابا دا بچی جوند تا نخوشالی بابا دا بچی بادشاہ تا نخوشالی بابا یو دیر درون تپوسو علا ای دین ترکت یوسفا علا ای دین ترکت یوسفا اے زیر والا تا خمالا لیروی زیر راکڑے دا سے بچے چے ماور پسی پکلنو کلنو داغ جدائے پسی جڑاگا نکڑی قرآن وی وبیضت عینا من الحزن فهو كظيم دیر زیادے جڑاگانے میں کڑی دے زڑمے واری چتالا زیر کے صدر کما دکتا بخوانا راروان دی خلق زیر کے سور کئی حضرت یعقوب علیہ السلام چلے دے زیر والا توئے ظلم واری چی زیر کے صدر کما لیکن یعقوب علیہ السلام دے کور کے چار چاپے رو قتل نغنمشتا نجوارشتا نمٹیانشتا نورجشتا نجامشتا نپیسشتا دنریبے کور دے ویزیر والا ظلم واری چڑیر میں صدر کڑے خما اکلنا مذسب علیالنا اے زیر والا یو رزنا دعانا ترینا یو ہفتو شوانا ما سفڑ لی نظمال ویال سفڑ لی دمرا غریبی خدا چلو ولیکن حول اللہ علیکا سکرات الموت خدا چلو تعالی زیر کیو دعا کما علماء
ढेर खलक मजीद के तोहफे पैसे डाले वर्के खुच हजरत याकूब अलैहिस्सलाम कमा डाले पेश करे दान दे मिसाल बपातिल शी दे मिसाल मसोक नखई वलाकिन हर्वन अल्लाह अलैका सकरातिल मौत ए जीवाला अल्लाह दे ताबाने दजल कदम सख्ते आसानी की राजीवा दुआ ज़कात नाज़ुक कदमियों नाजुक हाल ने और तुमरा खतरनाक दे याद टोल मुर कामयाबी भी जोड़ेगी याद टोल मुर नाकामी भी जोड़ेगी ज़का ज़मून पैगंबर दुआ गानो के दुआ दादा अल्लाहुम्मा आइन्नी अला सकरातिल मौत ए रब्बा ज़स्ता पैगंबर ताता मोहताज मा स्ता पदर के सवाल गरे मारा बाद जल कदम सख्तो के मायवाज प्रे नगदे ज़कातारे खतरनाक टीम दे हजरत याकूब अलैहिस्सलाम तवे हव्वनल्लाहु अलैका सकरातिल मौत अल्लाह रे ताता दजल कदम सख्ते आसान की बियादना तपोस के आला अये दीन तरकता यूसुफा ए जीरे वाला तचरात ले नज़मा बचे यूसुफ अलैहिस्सलाम पकम दीन बानो दागो नजरिया सवा दागा वेना सवा दागा मंशूर सो दागा दावत सुशो दागा कार सुशो अला अये दीन तरकता यूसुफा अगजीर वाला तवे वाला दीन इस्लाम ए बाबा ज़चे रात नमा स्ता बचे यूसुफ अलैहिस्सलाम आगम सबक चेता वर्ताप माशुम तोब के वर्कड़ो चार सबक दला इलाहा इल्लल्लाह दे आला दावत दला इलाहा इल्लल्लाह आला दावत बानी बरकरार दे और दासी बरकरार दे चिपुलाओ जुम के खुदा प्रेदा दश्तो बयाबानुना खुदा प्रेदा स्ता बचे यूसुफ अलैहिस्सलाम आगा दजेल दतुरु तंबू शातम दावास करे दे चिया स्वाहिबा इससे जने आरबा मुतफर्रिक़ून खैरुन अमिल्लाहुल वाहिदुल क़हार या साहिबा सिजने ए जमात जेल मलगरो इब्राजी पैगंबर ने दक्वीना राबार की खुजान नखे चीज सो के माँ द मिस्र बाजार की खरसी की खुजान नखे चीज सो के माँ द अजीज मिस्र कोरता द नौकर पे सियजी खुरजान पहचान न के खलकुदा जेल दजी खुरजान पहचान न के खोजे कला मसलार तौहीद राला पुख्तानवे लुए खबर न पारा दलवे गवा जरूरत दे लुए खबर
پلوی خلی بانے خوان کئی اے تروسے زان ندے خولے چدا دو کوئی نارا باہر شو دا سوگ دے داد مصر بازار کی خرسے دو دا سوگ دے داد عزیز مصر کو دا چکلو دا سوگ دے دا جیل دا چرانو سوگ دے نانا خوچے کلان توحید نمبر راگلے واتباتو ملت آبائی ابراہیم و اسحاق و یعقوب ما کان لنا ان نشرک باللہ من شیء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون وما بجني زجما زد خپل مشرانو پدین بان روانه ما زد خپل بابا یعقوب علیہ السلام دخپل بابا اسحاق ابراہیم علیہ التسلیمات پس روانه ما من انبیاء و خاندانیو ما کان لنا ان نشرک باللہ من شیئنا منسرا خون کئی منسرا نخائی ان نشرکا باللہ من شیئنا چی اللہ سراد زر برابر سوشے پیرے مرے جوندے کانے ونا بوٹے ولی نبی ان نشرکا باللہ من شیئنا اللہ سرا شریک نہ پیدا کو او ایدا وڑا خبر ندا ذالک من فضل اللہ علینا وعلی الناس سبحان اللہ ذالک دا توحید بانے استقامتا دا قیدات توحید زڑکے پخیدلا بیاد دی دعوت پار میدان کے کول کاغ جھیل دے کاغ کلاوز مکراک بازار دے تشتو بیابان ندی خوچے زما پخل بانے دا توحید بیان دے ذالکا من فضل اللہ علینا وعلی الناس دا خود اللہ فضل دے دادا اللہ مہربانی دادا اللہ کریم احسان دے اے منن پدے بانے فخر کو الحمدللہ ثم الحمدللہ دا اللہ لوی فضل دے چی زمون نسبت دا قرآن سرے زمون نسبت دا سنت دا مصطفیٰ سرے زمون تعلق دا علماء حق سرے علماء کرام سر زمون تعلق دے چاہی زارنا خاور کڑلا جیدادنے نیلام شو عزتنے تار تار شو پابندے پہ لگی دی جیلنو تلال سو پسرو منو بانی دنیا نلال خمون تیدا پیغام دا توحید پر خوزالکا من فضل اللہ علینا وعلی الناس سبحان اللہ اللہ شیخ سلم الحق رحمہ اللہ زمان استاد دا علماء پیجری اس وفات شد درس کی اوزل اسی پر سلگو جڑ وی اوزل شیخ القرآن رحمہ اللہ سر ثوابے کے روان وی او جربانی تیری دو
ویلتا یاسی نوجوانان ناس سورا منڈے کڑا شیخ سیب کینا اللہ چھے ڈوڑے دیر درون ستے ہو شیخ سیبیغ نیخ پختون سڑے وینا نظمون کار وی بس لارو چلک مزلو کوئی ما بیچ سرو الحقا میں چی جی خلق دیو پی جندل میں چی نجیو خو میں نا پی جندل خوڑیر دران خلق دی دیر درون ستے ہو ویراتوی دانا خلقو دی مخامخ جماعت کی میں توحید مسئلہ بیان کرا خلقو پکاو بانی ویشترم اور دی جماعت نے را بہر کرما خلقو روز غلولما ویدی اجرے ترالما ویدانن چی مالکم خلق دا چھیو ڈوڑے ستونا کئی ویدی مشران دل تناستو میں پختانوی پناہ برا لراکی ویدی مشران دی اجرے کی سپی ساتلیو ویر سپی را پسی کلاو کرو دی اجرے نے پسپو بانے زوز کرو لما دی دین دا پارا دا سے قربان خلق ورکڑی بہرحال ذالک من فضل اللہ علینا وعلی الناس حضرت یوسف علیہ السلام جیل کے ویا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القهار اے زماد جیل ملگرو داراتو ہے چدا گن آلیا خدایان چی چالا چایو زمواری ورکڑے دا چالے بلا زمواری ورکڑے دا جدا تبیخ کئی جدا تانیخ کئی یو سڑے دلیوان توب نا مرد خلقوی دا دلیوانو بابا دے یو سڑے نا واد کڑے مرد چاول رشتن ورکولا خلقوی دا دلیوانو بابا دے یو سڑے دتب مرد خلقوی دا دتب بابا دے یو سڑے دلنکو نمرد وی دا دلنکو بابا دے او خلو کی ناسی وجیب خبر دا دگا کم سڑے چھتوے دا کار زدد زیمداری دا دا چھ مرشو قبر ولتا کنلیو غسل ولتا ورکڑے دے کفن ولتا ورکڑے دے بیا قبر لتا ورے جنازہ پیتا کڑے دا بیا تریو رزی اجرکی امتناسوی دعا دے کول چھ اللہ داو بخی اللہ داو بخی اس بول خودتاوی چھ اللہ داو بخی داتا تا چلویل جوزد دوئے چھ تماو بخا یا صاحب السجن ارباب متفرقون خیرنا سوک دا فرشتونا مدد غاڑی سوک دا انبیاؤنا مدد غاڑی سوک دا اولیاؤنا مدد غاڑی ارباب متفرقون خیر ام اللہ الواحد القهار دانا تویا چدا گن آلہا غردی کیو اللہ نبارال عزیری والا توی علا دین الاسلام ستا بچے یوسف علیہ السلام اقا نظریہ واچکما نظریہ دمور پجولے کس دکڑے ودا لا الہ الا اللہ آغا نظری سراد عزیز مصر کو دم تلے دے آغا نظری سراد جیل دم تلے دے آغا نظری سراد جیل نراوت دے تخت و تاج بانی ناس دے اس بابا یعقوب علیہ السلام خوشحال شو جواب کی وی آلآنا تمت النعمہ اس نعمت پورا شو یواز او
اولاد نعمت نده یوازی بنگلا نعمت نده یوازی جیداد نعمت نده یوازی گاڑ نعمت نده حاجی چکلانی سرا ایمان راشی بچے دیندار دے ندا نعمت دے تاکی ایمان دے کاروبار اشترے ندا نعمت دے اے بادشاہی نعمت دے کچھ ایمان ویلک بادشاہی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اولاد نعمت دے کچھ اولاد دیندار وی لگو گورا بابا وی چی آلانا تمت النعمة اوزبے لگ مخدر تو اللہ وی والذین یمسکون بالکتاب والذین یمسکون بالکتاب وَأَقَامُوا الصَّلَاةَ نعمت پہ جنا چکلا ایمان دے نو حضرت بلال پاس کر اٹھو بانے پروتے پتنگار وینی روان دی خو بلال بخلے بانے دا احد آواز دا اللہ نعمت دے سبحان اللہ دی دوئی نعمت نمستا بچے قرآن والا دے دا نعمت دے ستا نسبت تو علماء حق کو سر دے دا نعمت دے ستا کور کی تعلیمات قرآن و سنت دین دا نعمت دے ستا بچی نسبت مدارس اسلامی و سر دے دا نعمت دے ستا کور کی لنا فہم بی بیانے آگی پنزختا منزنو والا دین دا نعمت دے آجی نعمت سشر دا دین دے دینا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اليوم اللہ وی اغا سلسلات نبوتا چید حضرت آدم علیہ السلام ناشرو شویوا رفتا رفتا پروج بان روانوا کلا نوح علیہ السلام رازی کلا حود علیہ السلام رازی کلا صالح علیہ السلام رازی کلا ابراہیم علیہ السلام رازی کلا شعیب علیہ السلام رازی کلا موسیٰ علیہ السلام رازی آخر کی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رالو اليوم اکملت لکم دینکم اغا سلسلہ سرطا ورسیدہ واتممت علیکم نعمتی اللہ نعمتنا میں سرطا ورسولہ ورزیت لکم الاسلام دینا او سوک بس طریقہ پخی سوک پیو قانون روانی سوک پبل قانون بانے روانی خوا رضیتو لکم الاسلام دینا اللہ وی ماتا ستا دنیا کی قانون و نظام حیات اسلام پکڑے دے او اللہ وی ومن یبتغی غیر الاسلام دینا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين اللہ اکر اسلام نالاوا بلا لاربان روان شنو تاوانی خلق سوئی یاروی کمونگا تاکارونو کنو سوچل گوش وی اس چل نکی اس چل نکی گی چل باخرت کی گی اللہ وی وہو فی الآخرت من الخاسرین بائی سڑے او گناہ کئی او بیازان لپدے تسلی ورکی مروی کزپنا حکم اللہ ولی مانو ولی اے
چاہ اللہ پا پیغمبر بانے دا طوائف پا میدان کی کانی وڑو تاسو چنداولی دلی چرا چاہ اللہ سپا کی شل شوے مات شوے دے اگر اللہ پا پیغمبری پا حرم کی چی کلمی للی اچھول تاسو اولی دلی چاہ اللہ سپا کی مات شو نا اکنزلی چی کول نا اسم نکی خبر رست روان رکھا دانا چطور ایسا غلط کارو کمانو خلبا میں کگشی نکگی یو خلدی وہاں وقت روان دے بیابا افسوس کے باران زبا عزت مندو دنیا یو سورد زندگی را تیرا شو تیری گی غم دا آخرتو کا غم دا قبرو کا فمونگا یو خطرناک زندگی دا قبر را روان دا دا قبر آواز کی آنا بیت الوحدہ او انسانانو زدی آوازی والی کوری ما زان سر ملگرے دل تراولا ملگرے یار دوست سوگ دے ایمان دے قرآن دے دا زان سر قبر دے ویزنتی او کوری مرنا راولا دا وحشت آوازی والی کوری ما دے یری سراولا زان سرا نندے آوازنو نمونگا غافل پراتی بس ہر سڑے پدے کے لئے چھے خوخرا خوص کا خواہندہ خکور جوڑ کا بس آخرت فکر نشتا دین صرف منز دے بس دا منز منتا دین خکاری باس نور کزا سکوما زمان غاڑا کیا رو پڑے نشتا نا منز پا دین کی او عمل دے پول منز دین خو نلے کرے چی بس منز دے و بس دوری سب نشتا منز زان لا عمل دے پا دین روجہ زان لا عمل دے حج زان لا عمل دے زکاة زان لا عمل دے زکا اللہ یا ایو الذین آمنوا دخلو فی السلم کافا اسلام پزان پارے ٹول عملی کا اے زمان عزت مندو دا دین قدر ہو گئی دا دے علماء قدر ہو گئی چھے بیلانے چھا تاس تو قرآن بیانے تاس تو سنت تو مصطفیٰ بیانے اوٹ نگواری نوٹ نگواری صرف دا اللہ دا رضا پارا ستا ہری پارٹے صرف تعلق دے تو پوشو ستا پارٹی پوشا فمونگا دوی راشا زمان اورورا زان سر قبر لقرآن یوسا ایمان یوسا قرآن والاو گرزے گا تو قرآن خادم گرزے گا مون صرف دایا آواز کو ماں چکم آیاتون ویلیو دو سورہ یونس آیاتون دی رب العالمین اعلان کیا ایوہ الناس اے تولی دنیا کتا تعلق دا یہودیت سر دے کستا تعلق دا نصرانیت سر ہے ہر مکتب فکر والا ہے ہر نظری والا ہے ہر منشور والا ہے فاللہ ویا ایوہ الناس اے طول خلقوں اے طول انسانانو اللہ وی قد جاءتکم موعظۃ من ربکم تاستا دخل رب دا طرفنا دخل پالنہار دا طرفنا آغازات چیتنوی تب عالمی ارواح کیوی آغازینا دنورو دستوک میرا ناتا منتقل شوی بیاد پاران پساس کو کی ازمکی ترالی بیاد آگی پسریہ بانے پٹوکا ورسیلی دانی فروٹ اخر ریشو دانی پسریہ بانے دمور سنیتا او دا پلار و شاکر آلی بیاد مور پخیر تکی ستانت خواب یا ٹوٹل
شواب یا ټوټه د غوښې شواب دا تا باندې دا مختلف حالات تیر کړل بیا دې په یو ناشنا طریقې باندې دنیا ته راولېږلې دې کارونو حالات رب ویلی شي نو الله وایي قد جاءتکم موعظة من ربکما دنیا والا دارا پالنہار دا طرفنا دا قیمتی نصیحت تاسو تراغلے زبر مزما خبر کی خیر دے زبر زما خبر کی خیر دے بل وہی زما پیر سے میری درنے خبر گئی زما مولا سے میری درنے خبر گئی زما ملک سے میری درنے خبر گئی منگوائیو نا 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 زما رب میری درنے خبر گئی قد جاءتکم موعظة من ربکم درب طرف نادا قیمتی نصیحت راغلے کتا تا دو نصیحت ضرورت ہوئی تزان ربتا محتاج گنین دے نصیحت لا غاڑ مٹے راشا دے نصیحت لا کھینا دا نصیحت ازدکا داول ولا دے بانی عملو کا وشفاء لما فی الصدور اللہ وید تمام بیمارو علاج کو قرآن کے دے ستازڑ کے بغض دے حسد دے کینہ بیدی دا شرک دے کفر دے بدعات دی رسمون و رواجن دی اللہ وی وشفاء لما فی الصدور اللہ وی دا تمام بیمارو علاج دا قرآن کے لئے کلانا قرآن سینے تخت شو اگا سینبا نورانی شی اگا سینبا معطرہ منورہ شی اگا سینکی بات چراغ توحید لگی اللہ نور السماوات والارض مثل نوره کمشکات فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور نور على نور اللہ وی دارنا دا دارنا زڑترا لا زڑ منور شی یهدی اللہ لنوری من یشاؤ گورا یا ساتی دا ہر سڑی دو وسکا دا قرآن خدمت ندے یهدی اللہ لنوری من یشاء دا اللہ کریم میرو بانی دا سوک اللہ خوخی دخبل کتاب نو کری اگرزے خادمی اگرزے دے مبلغی اگرزے ویضرب اللہ الامثال للناس اللہ خلق تا مثالنا بیانے اللہ وشفاء لما فی الصدور داد زڑنو دے بیمارو علاج دے وہدن دا قرآن دے ہدایت خزانہ دا اللہ بعد خلقی قرآن سر ہدایت نرازی اللہ وی ہدن للناس ہازا ہدن للمتقین یو آیات کھولے اور نبی صلی اللہ علیہ وسلم صفال فال سروی منی بطاق الہدا فی غیرہی اضلہ اللہ کچھا دا قرآن علاوہ بل شس کی ہدایت
تالاش کنو آباد ہدایت پزے گمراہ طرف تزی اضلہ اللہ وہدن ہدایت خزانہ قرآن دا ورحمہ اور رحمت قرآن دے کتوے چی ما باید اللہ کریم دا مخا رحمت نازل شی زبا قربانی رحمتنا نازل شی انوارات راشی خوشحالی سکون راشی نو رحمہ قرآن لراشا قرآن لراشا اوے لن مثالے ہو دی دور کی دی گرانے تو گورا بے روزگارے تو گورا غریبے تو گورا ستاسو دمیاشتی پا دیر شو پسلویخ زرم کار نکی او دخپل علماء دی پاکو جامو تلگو گورا تا پسلویخ زرو کی پاکی جامی وانا چولی تا پسلویخ زرو کی اسری کڑے پانو سے دے خفراک دے انہوں کو دعالیم اتزر لزر تنخار تانا خفری تانا خسکی تانا خواہم دی دادا قرآن کمال لے دادا قرآن کمال لے اللہ واللہ دے سر رحمت نرازی سکون رازی اطمینان رازی خوشحالے رازی کامیابے رازی صحابہ کرام سرا ٹینکنو توپک ور سر نشتا اٹم بم نشتا توپی نشتا جاز نشتا جدید ٹیکنالوجی نوا وہ دنیا بادشاہی کڑے دا تا سر ہر سشترے پخپل گور کی ارے گی فرق سرے اگی سر قرآن دے و تاثر ننسینا کے قرآن نشتا وَهُدًى وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ اللہ فضل دا اللہ رحمت دا اللہ چھ قرآن دے سنت دا پیغمبر دے تید دے حامل والم گرزولے تید دے مبلغ و دائی گرزولے فبذالکا فلیفرحو پدے خوشحالی کا سوپا خوشحالی پا دنیا کے سوپا پہ الیکشن بانے خوشحالی گئی سوپا دا بچی پا ڈاکٹرے بانے خوشحالی گئی انجینئرے بانے خوشحالی گئی اللہ وی فبذالکا فلیفرحو خوشحالی پا دی دینوں کا ہوا خیر مما یجمعونا آخلق جسرا جمع کے دعوتونا بہتر دادن دے زکا ایک یو سڑے پیلٹ شو انجینئر شو ڈاکٹر شو پیسے بہو گٹی خطر قبر محکی سنشتا ذالکا فعارضا من تولا عن ذکرنا ولم یرد الا الحیات الدنیا ذالک مبلغهم من العلم بس پتہ بجی خبر ختم شلا ایک خلق سوئی سابقہ وزیر اعظم سابقہ جرنے سابقہ ججو لیکن عالم تچا منویلی جی سابقہ مولانا سے سابقہ قاری سے وہ دا اسم عالم و قاری دے پس دمرگم خلقوی مولانا سے قاری سے سمرلوی مقام دے سمرلوی مرتبہ دا قرآن سربا وفا کو کنبا کو جواب راکی کو بے انشاءاللہ کہا قرآن سربا مینا کو قرآن تبکینو او دے قرآن والا و ملگرتیابا کو آخرنے خبرکم علماء بیادبی معاف کلیش دا خبرو بعد خلقو لگا بدنو لگا ماشاءاللہ ساسولا جماعتم زیر تعمیر لے او دا زمون علماء کرام چانا چاندی نواری چانا پیسی نواری خواسی خلو کی ناسیو کنا یو تپوس کنا کوما او جواب پٹول پمین راکوئی دا دے قرآن مرتبہ اچھتا لکا دا نسوارو وائے کنے پزورو ہے دا پزورو ہے یا قرآن دا دی عالم و دا مولانا سے مرتبہ اچھتا لکا دا نسوارو دا دی جماعت مرتبہ اچھتا لکا دا نسوارو خواست پخپلو کی فیصلہ کو نسواری
24 घंटों की यो पूरे खत्म है नासिरा गाना यो पूरे पसोला वह कर यार कोई की गप ना हो सड़िया पसोला दबियाश सोशी वह कर यार ₹500 उस राजे तासोए चिल कुरान मर्तबा उच्चतर नासिरा आलिम मर्तबा उच्चतर दो जुमात मर्तबा उच्चतर टोल कसम दे दरो हुआयु पेमान वाय दमियाश्ती मूला जुमात ₹100 वर्कव हाँ आज कम वर्की ₹100 बसवा चियो कौम दमियाश्ती पनसवार ₹500 वर्की आओ जुमात आलिम और कुरान ₹100 निशी वर्कोले दा कामयाबे मुंदेशी मुमताज उदायो मिलत को चे कम से कम दी दिनों दे कुरान ता खुद नस्वार नस्पका मगोरा दादेर लुई दिन दे बारे जमा पैगंबर चढ़े दले दे बदी दिन बारे जमाने पैगंबर मासूमे बचे तो तलाक मिलाओ शेरे ददी दिन दो जिन जमाने पैगंबर को बीवी बारे तो ज़िना बदनाम लगे दलेला ददी दिन दो जिना जमाने पैगंबर ग्रेबान तती ज़ंदे छोरे शेरा ददी दिन दो जिना जमाने पैगंबर पमला कुल्मी लरी छोरे शेरी ददी दिन दो जिना जमाने पैगंबर के त्वाइफ का मैदान की द्रीमिना कानी वो इधरी दी ददी दिन दो जिना जमाने पैगंबर करो हज़रत हमज़ा रज़ी अल्लाह ताला अन्हो अकल नस्टोटे शेरे ददी दिन दो जिना हज़रत सुमैया शहादत रागले रे हज़रत बिलाल पतो दो शुक्र पस्करुन बारे रागले शेरे ददी दिन दो जिना नखल को कुरुन स्वजीद दी नखल को जेदादुन नीलाम शुरी उलमा पे शहीदान शिविरी वेल कुर्बाने पे खल्को वर कुड़ी यतीमानान रागली कुंड पैदा शिविरी मेहंदी पूरी शिविरी सबाब क़यामत पर ददगे खल्को नासियो ज़ुम बगरेवानी वली मुंदी दिन सर लोटे को वली मुंदी दिन सर टोक्यो मस्खरे शुरू करे ए मुसलमानानो पर आखिर में खबरों बेगार लग सोचो का फिक्रों का चिज़रवान कम पले एमा दा जमा दीना दा कम ख्वालालो जमान पार जमान महबूबा मुहम्मदुर रसूलुल्लाह जड़े दलेले स्तुर्गु नौखी दलेले माददी दिन दा पार सोगड़ल माददी दिन दा पार सुगड़िली ए दिन दा पार कुर्बाने लब तैयारी इंशाअल्लाह कर नबी वे खियारुकुम व अफाज़िलुकुम मन तअल्लमल कुरआन व अल्लमा सहाबे किराम मजबना सरा रोजादार पकिश्ता सखियान पकिश्ता तहज्जुद गुजार पकियू नवाफिल वाला पकियू लोए सवाबुन वाला ज़ाकिरीन पकियू लेकिन नबी वे खैरुकुम खियारुकुम व अफाज़िलुकुम मन तअल्लमल कुरआना तासुके तोरना बेहतरीन खलक आगा खलक दी चिरचा निस्बत कुरान सरद वेलो दे याद आवरे दो दे अल्लाह ता निस्बत मुंता तर मर्ग नसीब की तवज्जो मुड़े रमना आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।